قۇرۇلتىيىنىڭ 2020-يىللىق كىشىلىك ھوقۇق دوكلاتىدا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىڭ دەلىل-ئىسپاتلىرى ئوتتۇرىغا قويۇلغان. 10-ماي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور ئارقىلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 2020-يىللىق كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلىش مۇراسىمى ئۆتكۈزگەن ئىدى. مەزكۇر دوكلات 19-ماي كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەشۋىقات ۋاسىتىلىرىدا رەسمىي ئېلان قىلىندى. شەرقىي تۈركىستاننىڭ 2020-يىللىق كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى دەپ نام بېرىلگەن 40 بەتلىك بۇ دوكلاتتا 2017-يىلدىن 2020-يىلغىچە بولغان 4 يىل مابەينىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنىڭ دەلىل-ئىسپاتلىرى تۈرلۈك تېمىلار ئاستىدا ئەتراپلىق يورۇتۇپ بېرىلگەن ئىدى. دوكلات 2020-يىلى ئامېرىكا، بۇ يىل كانادا، ئەنگلىيە ۋە گوللاندىيە خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېتىراپ قىلغان بولسىمۇ، يەنە گېرمانىيە، بېلگىيە، ئىتالىيە، فرانسىيە قاتارلىق دۆلەتلەر پارلامېنتلىرىدا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتنى ئېتىراپ قىلىش-قىلماسلىق مەسىلىسىدە تالاش-تارتىشلار ئېلىپ بېرىلىۋاتقان بىر ۋەزىيەتتە ئېلان قىلىنغان ئىدى. مەلۇم بولغىنىدەك، 20-ماي كۈنى لىتۋا خىتاينىڭ ئۇيغۇرلارغا سېلىۋاتقان زۇلۇمىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغان بەشىنچى دۆلەت بولۇپ قالدى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ خۇاۋېي تېخنىكا شىركىتىنىڭ مەھسۇلاتلىرى گوللاندىيەدىكى ئاساسلىق تېلېگراف تەمىنلىگۈچىنىڭ 5G يادرولۇق تورىدىن چىقىرىۋېتىلگەن. بۇ قارارنىڭ چىقىرىلىش سەۋەبى بولسا، گوللاندىيە بىخەتەرلىك ئورگانلىرى بۇ شىركەتنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇزانغان قولى ئىكەنلىكىنى، دۆلەت بىخەتەرلىكىگە يوشۇرۇن تەھدىت ئېلىپ كېلىدىغانلىقىنى بايقىشى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەن. بىر ئاي بۇرۇن ئېلان قىلىنغان بىر تەكشۈرۈش دوكلاتىدا، خۇاۋېينىڭ 10 يىل بۇرۇن گوللاندىيەدىكى ئاساسلىق تېلېگراف مۇلازىمىتى تەمىنلىگۈچى شىركەت KPNغا تور ھۇجۇمى قىلغانلىقى ۋە بۇ ئارقىلىق مەزكۇر شىركەتنىڭ يانفون مۇلازىمىتىدىن پايدىلانغان كىشىلەرنى ئوغرىلىقچە تىڭشىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. مەلۇم بولۇشىچە، تىڭشالغۇچىلار ئارىسىدا گوللاندىيەنىڭ سابىق باش مىنىستىرى، خىتاي ئۆكتىچىلىرى ۋە يۇقىرى دەرىجىلىك ھۆكۈمەت خادىملىرى بار ئىكەن. ئىلگىرى ئامېرىكا، ئەنگلىيە، بېلگىيە ۋە فرانسىيەمۇ خۇاۋېي ئىشلەپچىقارغان 5G ئۇل ئەسلىھەلىرىنى چەكلىگەن. ئامېرىكا پارلامېنتىدىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيەسى ئەزالىرى جاسۇسلۇق ۋە ئەقلىي مۈلۈك ئوغرىلاش بىلەن شۇغۇللانغان شەخسلەرگە ۋىزا بېرىشنى رەت قىلىدىغان يېڭى قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكىنى جاسۇسلۇقتىن قوغداش قانۇنى دەپ ئاتالغان مەزكۇر يېڭى قانۇن تەكلىپىنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيەسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى تېد كرۇز، كېڭەش پالاتا ئەزاسى ماركو رۇبىيو، ئاۋام پالاتا ئەزاسى ۋىككى خارىتلىس قاتارلىقلار ئورتاق سۇنغان بولۇپ، ئاساسلىق خىتاي نىشان قىلىنغان. مەزكۇر قانۇن تەكلىپىگە ئاساسەن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى جاسۇسلۇق ۋە ئەقلىي مۈلۈك ئوغرىلاش بىلەن شۇغۇللانغان شەخسلەرگە ۋىزا بېرىشنى رەت قىلىدىكەن. مەلۇم بولۇشىچە، ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى قانۇنىغا ئاساسەن، يۇقىرىقى جىنايەتلەرنى سادىر قىلىپ چېگرادىن قوغلانغانلار دەرھال قايتىدىن ۋىزا ئىلتىماسى سۇنالايدىكەن. مەزكۇر قانۇن تەكلىپى بولسا بۇ يوچۇقنى ھەل قىلالايدىكەن. تېد كرۇز بۇ ھەقتىكى باياناتىدا خىتاينىڭ ئامېرىكىدا مەملىكەت خاراكتېرلىق جاسۇسلۇق ۋە ئەقلىي مۈلۈك ئوغرىلاش قىلمىشىنى سادىر قىلىۋاتقانلىقىنى تەكىتلەپ، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بۇلتۇر خىتاينىڭ ھيۇستوندا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنى تاقىشى ئەڭ ياخشى مىسال بولالايدۇ. خىتاي دائىرىلىرى كونسۇلخانىلاردىن پايدىلىنىپ يامان غەرەزلىك قىلمىشلارنى سادىر قىلىۋاتىدۇ. ئامېرىكىنى نازارەت قىلىشقا ئۇرۇنغان شەخسلەر ۋە ئۇلارنىڭ ئائىلە ئەزالىرىنىڭ دۆلىتىمىزگە كىرىشىگە رۇخسەت قىلىنماسلىقى كېرەك، دېگەنلەرنى تەكىتلىگەن. بىلدۈرۈلۈشىچە، مەزكۇر قانۇن تەكلىپى جىنايەت سادىر قىلغۇچىلارنىڭ ئائىلىسىگىمۇ چېتىلىدىغان بولۇپ، جاسۇسلۇق ۋە ئەقلىي مۈلۈك ئوغرىلاش بىلەن شۇغۇللانغۇچىلارنىڭ جۈپتى ۋە پەرزەنتلىرى 5 يىلغىچە ئامېرىكىغا كىرەلمەيدۇ. خىتاينىڭ غەربىي شىمالىدىكى گەنسۇ ئۆلكىسىدە تاغدا مارافونچە يۈگۈرۈش مۇسابىقىسىگە قاتناشقان 21 كىشى مۆلدۈر يامغۇر ۋە كۈچلۈك شامال سەۋەبىدىن ئۆلگەن. دۆلەت تاراتقۇلىرى 172 قاتناشقۇچىنىڭ 151ىنىڭ 700دىن ئارتۇق خادىم قاتناشقان قۇتقۇزۇش ھەرىكىتىدە قۇتقۇزۇۋېلىنغانلىقىنى خەۋەر قىلدى. دائىرىلەر جىسمانىي كېسەللىكلەر ۋە تۇيۇقسىز تېمپېراتۇرا تۆۋەنلەش سەۋەبىدىن 21 يۈگۈرگۈچىنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، بۇ 100 كىلومېتىرلىق مۇسابىقە شەنبە كۈنى گەنسۇ ئۆلكىسىنىڭ خۇاڭخې دەرياسى تاش ئورمان ساياھەت رايونىدا باشلانغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشى ئىسرائىلىيە بىلەن خاماس ئوتتۇرىسىدىكى ھاسىل قىلىنغان ئۇرۇش توختىتىش كېلىشىمىگە تولۇق ئەمەل قىلىشنى تەلەپ قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىنىڭ بىرلەشمە يازما باياناتىدا 11 كۈنلۈك كىرىزىستىن كېيىن ھاسىل قىلىنغان ئۇرۇش توختىتىش كېلىشىمىدىن مەمنۇن ئىكەنلىكى ئىپادىلەندى. ئىسرائىلىيە 10-ماي قورشاۋدا قالغان غەززە رايونىدا قوزغىغان ھۇجۇملارنى خاماس بىلەن ئۇرۇش توختىتىش مۇناسىۋىتى بىلەن 5-ئاينىڭ 21-كۈنى شۇ يەر ۋاقتى 2دە ئاخىرلاشتۇردى. ئىسرائىلىيە ئارمىيىسى غەززە رايونىدا ئېلىپ بېرىلغان ھۇجۇملاردا 66 بالا ۋە 39 ئايالنى ئۆز ئىچىگە ئالغان 248 پەلەستىنلىك قازا قىلدى، 120 مىڭدىن ئارتۇق كىشى ئۆي ماكانلىرىدىن ئايرىلدى.